سلام زخبركم تخاتاتلتي مدبات إيريلينك نلوم دما عد قيح سنعفن تورونان أب هاجراوي مربب ساعات تتأمبيران زبل تحستو نقربلكم سناي مكتتال مربب إلكتريك عد قيح مس ممنش أوي ساعات حرقيقو بمتأسسارو كتماتات عد قيح سنعفن تورونان ترايزي كونه أب كبابيين زركبا عسرتتات عدتات وحس قرب أغلغلوت إلكتريك رخبا بقعنا لوا إذا خبابيتات زي كابتي وهود مربب إلكتريك حرقيقو وطا إزتنح خوينو أبيه كبابيو بزتتخلا بنااشتو جنريتراتيو أغلغلوت إلكتريك زركب نيرو حجيقن عد غيح نؤوس مدبر نايتي وهود مربب كوينا أب كبابيا نزركبا نؤوسان زوباتات إلكتريك أب معدال تركب أب زقرب أوان أب بلزاز تتخلى ممنشأوي ساعات نأسمران كبابيان كشفن بمبقعو نزت أنا حت أجمات أب رئيس مقلالو أب العلي ممنشأوي ساعات حرقي جوز نبرت عنت بمت أنو كفاخوس كيلو الله كم زفلت أب العلي إيرترا ننويح عمتات زتتعنى قط أباون فاينانساون إجداتات كم أون كيناتن كال حبره بزح تتأبوتاتن كمتي تتأباتي زحسبوه نهزبي إرترا كرمسون كمبر كخون كوانت زي كاله أب قطباون محبراون لمعات زوردو مهسيتي قليلاي نبران حدا خابتوم بخبيد استغودو صلاتات دما ساعات كوينو نبوزح كال نطفتات محنقو كوينو صنيحلو قطبا إرترا كم كلن أب ممعبال زركبا هاجرات ناي انغالو قطبا مالت كابيد كاناب أفكايو ناب مسنعن ممسرحن قصو زمرحة قطبا يكونن كابزا عينت قطبا زوات إيخا ناب مسنعن اندسترياونتن ناب مسحاب ناي وشتن قدامن وفرتاتن علماو نقدن كتاعتو كمكر مخونت نعاو زخون رقاحيتات مملاء يحتت حدا خابتهم مسرتاويان رقاحيتات دما أخول ساعات ناي ممنش أو عقميو قرب ساعات كاب زبيتاوي هيوت جميركا نخلو قطباون لمعاتاون محبراون عمامات أزي وسانيو بزي إلكتريك كحسب زخل قطباو عبيت كونه محبراوي مسققار كهلواي كإلن بريزيدنت إسياس أفوركي أب زحلفك على متأيقاتو كم زغلتو نتي بردو مقنياتات وديقو زتأنحة أغلغلوت إلكتريك نمبربار بدرجة هاجر كاب 360 ميغاوات جميرو ناب لعلي 2,000 ميغاوات زخيد ممنش أويتات ساعات نممعبال أب 12 نؤوسان مدبرات زتخفافله نفس وقف مدبر 30 ميغاوات زمنش ولو هاجراوي مربب تسائلو أب متقبار يركبالو زي هاجراوي مربب زي اتدقله وي هايبريد مالت رسناون تحداسن ممنش أويتات ساعات زحقو فيو اتي أب حرقيقو يخون أب استفلاليه كبابيتات هاجر كسرح زتأنحة عبيتن أشتون جنريترات بزوح ندادي سلزهلخ زفريو ساعاتن معلاون زهبو أغلغلوتن بمنطر واغا أزيو كوبوريو سلازي أب زحجيز تقبر زلو بروجكتات أب رئيستي رسناوي مالت تيرمال تحياون نفاساون ساعات متقام كم توساخي أماراتي تتحيزو يسرحلو الله نحوارو دما كالي زعابي عقور منشي ساعات جيوترمال أب تغمي نموعال مدب تتحيز الله بزي هاجراوي وطنز مسرات منغستي إرترا مس بانك لمعات أفريقيا بمتحببار تحداسي ساعات نممعبال زبقاقسو بروجكتات أب متقبار تانيحون اللون بانك لمعات أفريقيا أب مقابيت نايز عمتزي أب معراباوي كفال إرترا حدش مدبر تحياوي ساعات أب متكال زوعل نا أستات 10 مليون دولار سممع مس مينستري فاينانسن لمعاتن مختامو يذكر زموالازي نتسني كركبتن بارونتون زيشفن نؤوس مدبر ممنش أوي ساعات مالت جريد أب مموال زوعليو بانك لمعات أفريقيا أقدم بيلون أب دك أمحارة بتحياوي ساعات إلكتريك زمنشو بروجكت نمموال ناي 5 مليون دولار سممع مس منغست إيرترا كم استفرار ما يفلت زي 30 ميغاوات ساعات نممنش أو زعلمة ناي دك أمحارة بروجكت زي أب مسرح تقبار زركب كوينو
ኣብ 2026 ክዛዝም ትጽቢት ይግበረሉ ምምንጫው ጸዓት ጥራይ ዘይኮነ መርበብ ምትሕልላፍን ዕደላ ጸዓትውን ምዚ ኣብ መስርሕ ትግባረ ዝርከብ ፕሮጀክትታት ሓቢሩ ዝሳላሰል ዘሎ ከቢድ ጻዕርን ሃልክን ዝሓትት ስራሕ እዩ ኣብ መወዳእታ ነቲ ኣብ 12 ንኡሳን መደበራት ዝቐውም መመንጫዊ ጸዓት ማለት ረስናውን ተሓዳስን ንሓድሕዱ ብምትእስሳርን ተማላላኢ ከም ዝኸውን ብምግባርን ሓደ ሃገራዊ መርበብ ማለት ናሽናል ግሪድ ምፍጣር እዩ እቲ ዕላማ ናብኡ ንምብጻሕ እቲ ቀዳምነት ተዋሂብዎ ዝሳላሰል ዘሎ ዕማም ምምስራት ንኡስ መርበባት እዩ ኣብ ኩሉ ከባቢታት ሃገር ደረጃ ብደረጃ በብኸባቢኡ ርእሱ ዝኸኣለ ክፋል ወይ ንኡስ መርበብ ንከቐወም ይስራሓሉ ኣሎ እዚ ንኡሳን መደበራት ነናይ ገዛእ ርእሱ መመንጨውን ናቱ መከፋፈልን መበጻጽሕን ስርዓት ዘለዎ ኮይኑ ኣበየ ከባቢኡ ምስ ዘሎ ካልእ ዓበይቲ ልምዓታዊ መደባት ተዛሚዱ ዝኸይድ እዩ ከም ኣብነት ኣብ ከርከበት ሰፊሕ ናይ ሕርሻዊ ልምዓትን ምምስራሕ ምግብን መደባት ተታሒዙሎ ኣብ ካልእ ከባቢታት እውን ብተመሳሳሊ ዝተፈላለዩ ልምዓታዊ መደባት ስለ ዘለው ንኣታቶም ዘገልግል ናይ ጸዓት ቀረብ ከም ዝህሉ ክግበር እዩ ካብቲ ዝቐውም ሃገራዊ መርበብ ወጻኢ ኣብ ዝርከብ ርሑቕ ከባቢታት ብመጓሰን ማሕረስን ዝነብሩ ዜጋታት እውን ብፀሓያዊ ጸዓት ኣገልግሎት ዝረኽብሉ ኩነታት ምፍጣር ኣካል ናይቲ መደብ እዩ ኣብዚ ከይተጠቕሰ ክሓልፍ ዘይግብኦ ኣብቲ ናይ ሽግር እዋን ዝነበረ ናይ ጸዓት ጸገማት ንምፍታሕ ተባሂሉ ኣብ ብዙሕ ከባቢታት ብፍላይ ኣብ ገጠራት ዝርከባ ኣብያተ ትምህርትን ትካላት ጥዕናን ፀሓያዊ ጸዓት ክጥቀማ ጸኒሐን እየን ብዙሓት ዜጋታት እውን እንተላይ ኣብ ገጠራት ኣብ ኣባይቶምን ትካላቶምን ፀሓያዊ ጸዓት ከተኣታትው ጸኒሖም እዮም እዚ ተበግሶታት እዚ ንቐጻሊ ብስፍሓት ክድፈኣሉ ዘለዎ ኮይኑ ኣብ ምዕባይ ቀረብ ጸዓት ናቱ ኣበርክቶ ኣለዎ እዚ ሕጂ ኣብ መስርሕ ትግባረ ዝርከብ ዘሎ 360 ሜጋዋት ጸዓት ናይ ምምንጫው ፕሮጀክትታት መበገሲ ጥራይ እዩ ምስ ግዜን ሃገራዊ ዓቕምን እናዓበየ ክኸይድ ብዝኽእለሉ መንገዲ ድማ እዩ ዝዋደድ ዘሎ ብንፋሳዊ ፀሓያዊ ረስናዊ ጸዓት ጀሚርካ ንሓዋሩ ናብ ጂኦተርማል ንምእታው ውጥን ተታሒዙ ይስራሓሉ ኣሎ ከም ዝፍለጥ መንግስቲ ኤርትራ ምርግጋጽ ቀረብ ማይ ቀዳምነት ሂቡ ክሰርሓሉ ዝጸንሐ ዝዓበየ ሃገራዊ ዕማም እዩ በዚ ድማ ኣብ መላእ ሃገር ዓበይቲ ማእከሎትን ንኣሽቱን መኸዘን ማይ ትሕተ ቅርጽታት ኣብ ምውዳድ ዕውት ስራሓት ከሰላስል ክኢል እዩ ኣብ መላእ ሃገር ልዕሊ 800 ዲጋታት ክህነጽ ብምኽኣሉ ኣብ ቀረብ ዝስተማ ይኹን ምስፋሕ ሕርሻዊ ንጥፈትን ምልማዕ ጀራዲንን ዓብይ ግደ ተጻዊት እዩ ህርኩትና ህዝብና ተወሲኽዎ ድማ ኤርትራ ኣብ ምርግጋጽ ውሕስነት መግቢ ጽቡቕ ንኽትስጉም ኣኽኢልዋ እዩ የግዳስ ካብዚ ዘለዎ ንላዕሊ ብስፍሓት ኣብ ጥቕሚ ንምውዓሉን ንግዳዊ ሕርሻታት ንምምዕባልን ቀረብ ጸዓት ወሳኒ እዩ ኤርትራ ዓብይ ናይ ምስናዕ ታሪኽ ዘለዋ ሃገር እያ ኣብ ኤርትራ ዳርጋ ኩሉ ዓይነት መመስርሕን መሰንዕን ፋብሪካታት እዩ ነይሩ ብዝተፈላለየ ምኽንያታት ግን ኣውራ ብኩናትን ተጻብኦታትን ቁጠባዊ ማሕንቆታትን ለሚሱ ጸኒሑ እዚ ሕጂ ዝትግበር ዘሎ ናይ ጸዓት መደባት እምበኣር ቀንዲ ዕላምኡ ነዚ ናይ ምስናዕ ጽላት ብምብርባር ካብቲ ዘሎ ናይ ዕንጋሎ ቁጠባ ናብ ክብሪ ዝውስኽ ስርዓተ ቁጠባ ንምስግጋር እዩ ብውሕዱ ካብ ሃለኽቲ መግቢ ምምስራሕ ዝጅምር ዝተፈላለዩ ኢንዱስትርያዊ መደባት ንምትእትታው ድማ መደብ ተታሒዙሉ ኣሎ ደድሕሪ ትግባረ ናይ ጸዓት ፕሮጀክትታት ዝስዕብ ዕማም እምበኣር ምስ ፍሕፋሕ መመስርሒ ትካላት እዩ ብፍላይ ናይ ሕርሻን ሃብቲ ባሕርን መደባት ኣብቲ ዝለዓለ ደረጃኡ ንኽበጽሕ እዚ ናይ ጸዓት ፕሮጀክትታት ዓብይ ድርኺት ክህልዎ እዩ ሃገራዊ መርበብ ኣብ 12 ናይ ልምዓት ከባቢታት ወይ ቁጠባዊ ኣሃዱታት ተኸፋፊሉ ክትግበር ዝተወሰነ ምስቲ ካልእ ሰፊሕ ሃገራዊ መደባት ልምዓት ተኣሳሲሩ እዩ ብኻልእ ኣዘራርባ ብደረጃ ሃገር 12 ናይ ልምዓት ከባቢታት ምህላው ዘመልክት እዩ
ዝኸበርኩም ተኸታተልቲ መደባት ኤሪሊንክ ምጽምባር ናይ ዓዲ ቀይሕ ሰንዓፈን ጾሮናን ኣብ ሃገራዊ መርበብ ጸዓት ኣመልኪትና ዘዳለናያ ትሕዝቶ እዚ ተኸታተልኩም ወይ ነይሩ ኣብ ቀጻሊ ብኻልእ ትሕዝቶ መደብ የራኽበና ክሳብ ሽዑ ሰላም